Bhit Shah, assistant commissioner Hala Abid Qamar Bhit Shah جو دورو ڪيو آهي. ڀت شاهه لا ٺهندڙ پبلڪ اسڪول جو وزٽ ڪندي اسڪول اندر ٿيل قبضو خالي ڪرايو ويو ۽ government girls high school Bhit Shah جي تعميراتي بلڊنگ جو جائزو ورتو. وڌيڪ تفصيل لا اسان سان ٽيليفون لائين تي موجود آهي سجاد ميمڻ. جي سجاد تفصيل کان آگاهه ڪجو ڇا تفصيلات آهن. جي بلڪل اسسٽنٽ ڪمشنر هالا عابد قمبر ڀيٽشاهه جو دورو ڪيو آهي، ڀيٽشاهه لاء ٺهندڙ پبلڪ اسڪول جي وزٽ ڪندي اسڪول اندر ٿيل قبضو خالي ڪرايو ويو آهي، گورنمينٽ گرلز هاء اسڪول ڀيٽشاهه جي تعميراتي بلڊنگ جو جائزو پڻ ورتو آهي، جڏهن ته اسسٽنٽ ڪمشنر هالا عابد قمبر، مختيارڪار هالا تپيدار ۽ ٻيا موجود آهن، موقعي تي اسسٽنٽ ڪمشنر هالا عابد قمبر چيو آهي ته پبلڪ اسڪول جي وزٽ ڪئي آهي، قبضو ڪندڙ ماڻهن کي اٿاريو ويو آهي، پبلڪ اسڪول جي صفائي سٿرائي ڪرائي ڪلاسن کي تالا لڳائي ڪلاسن جي حفاظت ڪرائي ويندي. هن چيو ته گرلس هاء اسڪول ڀيٽشاهه جي ٺهندڙ بلڊنگ جو پڻ جائزو ورتو آهي. هن چيو ته اسڪول جو مين مسئلو واش روم آهي ۽ اسڪول ڪافي هيٺ آهي ان بابت رپورٽ ٺاهي ڪمشنر حيدرآباد، ڊپٽي ڪمشنر مٽياري کي اماڻي ويندي جلد عمل ڪرايو ويندو. جي. وڏي مهرباني تفصيلات کان آگاهي ڏيڻ لا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.